همشي بي مي قام دراغ روغي يا بلوچه خبر سن ديا جاي جلدي كني بيائي بيائي اه سلفي اه جرينه جاي اي دروجا منا اخرت زتو مروغا اندر دي ديوان خاص مجاهد خان عمر کو دیکھو ابراہیم خان ہمدائیں کو ابراہیم خان آ گیا ہے بھائی ہم سے رہو گا دیکھو گلین چارو کا اللہ شمار واش سلامت میں کہاں ای میں مسجد ہیں اور مامی واسا ٹون مان نہ کتگا کہ ای میں مسجد ہیں اور میں برات کسترین یحییٰ داؤد حبر سندیا اور سلامت بات یار کچھ آئے میں نتوار ہنش میں واچ کرنے گے اور شو نے ایک دعائیاں نہیں بازیں براتے حال دات کا ہمارا نیک دعائی کو تھی منت وار ہیں اور شمارا مدرسہ لوٹ تگا وشت کو تگا وتی یعنی برات ابر سین دیا ہر کا ست کے گا مائی منت وار ہر کا ہمارا دل بڈی داتا یہ ہم منت وار سلامت بات ہے مامی وجہ کہ ادا ٹون مان نہ کتا کہ مسجد ہی جائز نہیں سلامت بات ہے ہر کو جائے وتی خیالہ بدارے گوں اور دعائیں کہ اللہ پاک مارا و شمارا درستہ ہر وقت ہمیں اڑا وشین تو کب کا آمین مرچہ نوکے رسمی ہم بنداتے ہیں کہیں کی دیگے مسلطے ہیں سر بلوچے ہمیں چونڈو منا راستہ سلامت باتے اللہ مہر